لك راشات اشياء دي سيما نواد شاذ الجاي مو بلا شيء ولا شيء صار باہر نکال دو صحیح دی خاص صحیح دی او دی او جی سچ دا غم مر کرا ولم دا او دو گیا ہاں شاد ہو گرا سپین ٹیپ او سپین ہوئی دا بڑا والو کر من سپین دیرا بڑا نہیں سپین ٹیپ ہاتھ لا دو کیا ہم جا رہے ہو اور ہے نہیں کرا مول جی مول جی کنون ہے یہ سعودیہ کا خالی بوتل نو لگنا دو رن جی سلمان نے ہاں بوتل خالی لگنا دو رن او بچا مالا بچا جاؤ جاؤ خالی ارے ایک کتری کنا ہائے پتریاں کے انہوں پھاڑ ہوں اس کا کیا معنی ہے سنگ چیزیں خبر بس وہی تو ادھر آؤ بس صحیح ہے بس ادھر تیار رہا من ہاں ہاں سدھر